رمضان كريم وصيام مقبول ان شاء الله. فقره top five، خمس اسئلة رياضيه. خما صعبات. لا، يعني شو المعلومات الرياضيه؟ فوت. تمام. ثلاث اندية حققت السداسيه التاريخيه: برشلونه. البلوز. وبرشلونه. برشلونه 2009، البايرن 2020، 2025 26 مدربهم لويس انريكي. البي اس جي. بس تشيلسي، عدل المعلومه. ما حققوا. عندنا سباعيه احنا. ما حققوا. تمام. اكثر الاندية العراقية تحقيقا للبطولات؟ شرطه الزوراء طبعا. النوارس، نادي الزوراء. اي، بس الشرطه. من هو الهداف التاريخي لبطولة كاس العالم؟ منو؟ بيليه؟ الماني الجنسيه. ما اعرفه، هيرو. كلوزه. هيرو كلوز، علي كلوز، علي كلوز، علي كلوز. من هو اللاعب الذي حقق ثلاث القاب دوري ابطال اوروبا مع ثلاث اندية مختلفة؟ هذا صعب، روبن، وقف. هولندي الجنسية هو. هو مو روبن، شو اسمه؟ فان بيرسي. لا، سيدوف. اي سيدي. 95 اياكس، 98 ريال مدريد، 2003 اي سي ميلان. انا قوي ترى بالاسئلة والله. تمام، هذا سؤال سهل. بس هو ما من هو اللاعب الذي سجل اسرع هاتريك بتاريخ الدوري الانجليزي الممتاز؟ هاري كين. ساديو ماني على استون فيلا.